ፈንቅል ኤሪ ሚዲያ سلام تخاطاتلتي مدبات فنقل إير ميديا كمي تحضروا نلوم سنبت شوعة تحساس تبلكو بقدام يتحست مدبات قريبا لخو نمك تالكم بخبري عدم سناي نعرف سنبت سناي مك تال كورا تخاطاتلتي بتي قدام ينريا قداس زعبا نفلم بغطتا مساقرنا إيرترا زتت حازا خوينو منيسر قدات وجا إيرترا آتو عثمان صالح احتمالي نلعلوت لوخات منيسر قدات وجا هندي أبيت شفتو تقبيلو كم جزراربه كاوشت آقر زينان حبريتان تزرقحو يركبالو أبتس تقايده كلتاوي زتن ركباتن أب مونغو كلتين هقرات جلو حول نتاون تاريخاون ديبلوماسياون زمدناتات نابزل على درجاتات نمعبايو زتا كم تتخيده بتوساقي كلتين هقرات آمداي نقدن حرشان آتو كيران بحبار كسرحون أبس ممعتب جحو يركب كم زليو أبز حبريتات تغيسو زقل زلو أبز حجوان هاقرنا إيرترا آمداي دبلوماسي كابزينا بزي عبيت عوطات النامز قبت مس عبيتن حالاتن أقداسن هقرات كم زعينت أمدون ركباتن بمفتار نزنبرا دبلوماسياوي ركباتن زمدناتاتن ناب قطواوي متحقازن كال مداياتن الناس ساقاقروتيا تركب زلا زتمالي اب مونغو منيسترو قدايات وچا إيرتران لعلوت لغات منغست هندي زتقايده ركباتن زرباتن مغتلتان مرأياناتو كويني زركب نهاقرنا إيرترا كامرا دبلوماسي عالم نمنتالا زتقبرا كل فتنتات ملو بملو مخينون فشلون أبز حجوان إيرترانا قبل الدبلوماسي بمخان مسكم زين عينت حالاتن أقداسن هقرات صمدان ركباتن نافترة تركب منغست إيرترا مسجد دست زبال هقرات بمتحبار نتز بالمنغستن إيرترا بوشت أو عامتاتو زي كايدون زي سلاسلن زلو مدبات هنساتن لمعاتن معبالن يحيلو نمقتال مسكم زيوم عينت مشارختي كتال ركبات ناكيدي ركب كبرى تغطاتلتي نابتي كالاي نوريا قداس زعبا نسجر ازوم بغطتا مساقرنا إيرترا زتت حازا خوينو زحقوز زينا كويني زركب بانك لمعات أفريكا نهاقرنا إيرترا زملكت أقداس حبريتا زرقحي ركبالو بمسرت تزرقحي زركب زول حبريتا أمونغو بانك لمعات أفريكا منغست إيرتران نايميتن 20 مليون دولار سمو معاد كم زتغتميو بانك لمعات أفريكا أب حبريتو تغيسون قليتون زركب زلو بانك لمعات أفريكا مس منغست إيرترا زلو طبق زمدناتات إيرترا تسلاسلم زلا مدبات هنساتن لمعاتن معبالن بعبيقا وعسنت مقبي نمرقاز أم مدايتعاد تقبرو زلا حيار تعرتات بمراد أغدمو مس منغست إيرترا زتا خير سمعاتن زتا تكبر بروجكتاتن وتيتاوي كم زخون بمحبار حجي مس منغست إيرترا 220 مليون دولار بروجكتات كم زتا سامعن كم زتا رادادن أمداي حرشان ساعتن آتو كيرو كسر رحمقانيو أب حبريتو تغيسون قليتون سركب زلو بانك لمعات أفريكا نتا أبدكم حرق زهنة زلو زعابي ناي سولار بروجكت أب إيرترانا 5 مليون دولار نصوز مولي نيرو حجخا بتوساقي 220 مليون دولار سمو معات بمختام أب إيرترا أمداي حرشان ساعتن آتو كيرو أقداس سمعات كتيمو يركبالو منغست إيرترا تحداس ساعات أب إيرترانا ملوك بملوك نمتتتاون زي قوارد ساعتن نتزلو حسرة حيلي إلكتريك نمفتحو كم زعينت بروجكتات كابز جمر درو 4-5 عمتات أبتيرو يركبالو أبز تفلالي كورنعات هاجر زتا تخلو ممنشوي صحيو ساعات بروجكتات كساباب زحجوان وزيتاوين كوينوميوم زغتلو زلو منغست إيرترا وزيت نايز بروجكتات بمعزابيو مسكم ديوم عينت مشاركة أكلات بمتحوار كم زعينت 9 مليون دولارات بروجكتات تسمامعين تراداديون زركب زلو إيرترا هاجرنا حتى كابتن بدرجة أفريكان علمن صحيو ساعات بروجكتات كتتكبرلن مجيت زخونة هاجريا نسوس لزخونة منغست إيرترا نزي قدايك قدام نتات هيبو زسر حالو زلو أب حجرت واناتن عمتاتن إيرترانا بصحيو ساعات زمنشو حيل إلكتريك تتقيمة اتحج زقاتم زلو زتفلالي محنقوتات ناحية ساعات ملو بملو كفتح مقانو كابزو قدايك كتفلتن كتردان أيتي تسقمن منغست إيرترا كم تاغد ديمخ تقصون كقلتون زتنحكو مسكم زيوم عينت مشاركة أكلاتن هقراتن بمتحوار أب إيرترا أقداس بروجكت متكبارن سمو معات مختامن
ቀጢልዎ ይርከባሎ እዝኻ ህዝብን ሃገርን ካብዛ ሓለፈ ናይ መኸታ ዓመታት ተሰጋጊሮም ናብ መደባት ህንፀትን ልምዓትን ሙሉእ ብሙሉእ ኣትዮም ይርከቡ ከም ዘለው ህያው ኣብነታትን ምስክርነትን ኮይኑ ዝርከብ ዘሎ ንዓናኒ ኤርትራውያን ንምድኻም ብዙሕ ፈተነታት ተኻይድዩ ህዝቢ ኤርትራ ንዝሓለፈ ልዕሊ 20 ዓመታት ኣብ መኸታ ይሕሊፎ ኣብዚ ሕጂ እዋን ግን ናብ መደባት ህንፀትን ልምዓትን ተሰጋጊሩ ይርከባሎ ዝተኸስራ ዕድላት ኣብ ሓፀርተ ዓመታት ንምድባሶ ሓያል ስራሕ እናተኻየደ ይርከባሎ ኤርትራና ኣብ ዝመጽእ 2-3 ዓመታት ዓብ ዝኾነ ነጥበ መቐይሮ ከም እተመዝገብ ጥርጣረታት ዝበሃል ይብልናን ኩብራ ተኸታተልቲ ናብ ሳልሳይ ናይ መወዳእታ ንሪኦ ዛዕባ ምስ እንሰግር ኣብ ኢትዮጵያ ኣጋጢሙ ዝርከብ ዘሎ ቀውስን ቅልውላውን ነፍሲ ወከፍ ማሕበረሰብ ዓለም ብደቂቕ ዝከታተሎ ዘሎ ጉዳዩ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ብምዃን ኣብ ዝተፈላለዩ መደበራት ቴሌቭዥንን ሬድዮን ብምውፃእ ተዓዲሞም ዝመፁ ሰባት ኣብቲ ሃገር ኣጋጢሙ ዝርከብ ዘሎ ፖለቲካውን ቁጠባውን ማሕበራውን ኩነታት መንግስቲ ክቆፃፀሮ ከም ዘይከኣለ ካብ ኣዲስ ኣበባ ልዕሊ 80 ኪሎ ሜትር ወፂኻ መንግስቲ ዘየመሓድሮ ከባቢታት ብዙሑ መንግስቲ ከም መንግስቲ ነቲ ሃገር የመሓድራ ከም ዘየለ ናብ መንግስቲ ወቀሳታት ክቐርብ ፀኒሕናሎን እዛ ቪድዮ ንከታተላ ኢትዮጵያ ውስጥ 100 ኪሎ ሜትር ወጥተህ ከአዲስ አበባ ሌሎች አካባቢ ደርሰህ ማትመለስ ከሆነ ምንድነው እሱ አገር መንግስትስ እየመራ ነው ወይ ሪሊ የኢትዮጵያ መንግስት አሁን አገር አንድ አድርጎ እየመራ ነው እውነትን እንነጋገር ከተባለ አማራ ክልል ስንሄድ አብዛኛው የገጠር ወረዳዎች በፋኖ እጅ ነው ያሉት እውነት ነው መነጋገር አይደል ያለብን እዚህ መድረክ ላይ በፋኖ እጅ ነው ያሉት ኦሮሚያም ላይ ስንሄድ በሸኔ እጅ ነው ያሉት ትግራይ መቀሌ ህወሓት ናት ያው ህወሓት ታግዳ እንኳን ከምርጫ ቦርድ ያን ማስፈጸም አልቻለም መንግስት በጉልበቷ ራሷን ፓርቲ አድርጋ ቁማ ያው ምርጫ ይደረጋተም ያለች ፎክራለችና እነኚህ ጉዳዮች እና ኢትዮጵያ ውስጥ ያለው የሰላም ጉዳይ እጅግ አሳሳቢ ነው አርሲ የደም ምድር ሆኗል አኬልዳማ ሆኗል ወደ ሐረርም ይሄደ ነው የጉዳይ ሰሞኑን ትንሽ ጋብ ብሎ የነበረው ከዚህ ከምርጫው 3 ዓመት ሌት ሆኖ ነው በኋላ እናነሳዋለን የቤንሻንጉል ጉሙዝ ምርጫና ደህና ነበር እዛ አካባቢ ያለው ውዝግብ እጅግ የከፋ በጣም ብዙ ኢትዮጵያውያን ያለቁበት ብዙ ሲቪሊያንስ በጅምላ የተቀበሩበት ኤሪያ ነው ያ ኤሪያ አሁን ደግሞ እንደገና ግርሽቶበት በቀደም ለታ ወደ 50 የሚጠጉ ንጹሃን ዜጎች ተጨፍጭፈዋል ይሄንን ስናይ አሁን የበለጠ በየሰፈሩም ጭምር ሰው መግደል ተራ ነገር ሆኗል ትኋንና ቁንጫ መግደል ይቀላል የሚገርመው ቁንጫ ስለምትፈናጠርም ፈልገ እሷን ለመግደል ትቸገራል የሰው ልጅ ግን ከቁንጫ ባነሰ መልኩ እየተያዘ ሲገደል ስታየው ወዴት እያዘገምን ነው አይን ደም ይጠላል ይሄ ደም እየበዛ ሲመጣ በኋላ ህዝቡ አይጎሽም ወይ ውስጡ አይቆጣም ወይ ህዝብ ይቆጣል እኮ ህዝብ የተቆጣ ግን ወዮለት ለዚህ መንግስት ኩብራ ተኸታተልቲ ከምዛ ኣብዚ ቪድዮ ክንከታተሎም ክንዕዘቦን ዝፀናሕና ካብ ኣዲስ ኣበባ 100 ኪሎ ሜትር እንተዳ ወፂኻ ኣብ ክልል ኦሮሞ ግንባር ሓርነት ኦሮሞ ዘመሓድሮ ኣብ ክልል ኣምሓራ ፋኖ ንክልል ኣምሓራ ዘመሓድሮ ዘሎ እዚኻ መንግስቲ ከም መንግስቲ ኣብቲ ሃገር ዘለዎ ምቁፃር ሙሉእ ብሙሉእ ከም ዝጠፈ ሰባት ብፀሓይ ቀትሪ ክቕተሉ ንብርቶ ርእዮታት ከም ዝኾነ እዚኻ መንግስቲ ነቲ ሃገር ክቆፃፀራ ስለ ዘይካለ ሰባት ምቕታል ንብርቶ ርእዮታት ኣብ ኢትዮጵያ ከም ዝኾነ እዚ ኩነታት ብኸም ዘለዎን ተዳቐፂሉ ንህዝቢ ኢትዮጵያን ነቲ ሃገርን ሓደገኛ መንገድታት ክኸውን ምዃኑ ክትንትንን ክዛረብን ፀኒሑ ኢትዮጵያ ዘላቶ ኩነታት ካብ ግዜ ናብ ግዜ ናብ ዝኸፍአን ናብ ዝበኣሰን ተቕናዓላ ስርዓት ብልፅግና ኣብ ጎደናታት ኣዲስ ኣበባ ዘብለጭልጭ ነገራት ምስራሕ ንህዝብታት ዓለምን ኢትዮጵያን ንምድንጋር ዘካየዶ ኩሉ ፈተነታት ክኾኑሉ ይከኣለን እኖ ሕጂ ኣብ ውሽጢ ኢትዮጵያን ከተማ ኣዲስ ኣበባን ብምዃን መንግስቲ ልዕሊ 100 ኪሎ ሜትር ካብ ኣዲስ ኣበባ ክቆፃፀሮ ዘይክእል ቦታታት ህዝቢ ብኣስገዳድ ይቕተልን ሰባት ብፀሓይ ቀትሪ ይዝሞቱን ይግረፉን ከም ዘለው ካብ ኢትዮጵያውያን ምስክርነት ክወሃብ ንዕዘብ ኣለና ኢትዮጵያ ቀስ ብቀስ እናተጨራረመት ናብ ዝኸፍዓ ዘቕልውላው ተምራሓላ ኩብራ ተኸታተልቲ ፈንቅል ኤር ሜድያ ንሎም ሰንበት ኣዳልዩ ዝነበርኩ እዋናውን ኣገደስትን 3 ዜናታት እዚ ክትከታተሉ ፅናሕኩም ዝመስል ነይሩ ኣብ ናይ ምሸት ብካልእ መደባት ክሳብ እንራኸብ ሰላም ወሰናይ ኣብ ዘለኹሞ ብሩኽ መዓልቲ ብሩኽ ናይ ዕረፍቲ ሰንበት ደቅረም ፈንቅል ኤሪ ሜድያ